السلام علیکم۔ اڄ اساں تہاکوں ݙسیسوں کہ سرائیکی دے کجھ جیڑھے خاص حروف ہن، او سبق نمبر 3 اچ اساں تہاکوں اڄ ݙسیسوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم کرنے والا ہے۔ شروع اللہ دے ناں توں جیڑھا وݙا مہربان تے رحم کرݨ والا ہے۔ سرائیکی دے خاص حروف ہن، بے دے نال ملدا جلدا جیڑھا ٻے، جیم دے نال ڄے، ڈال دے نال ݙال اور گاف دے نال ڳاف۔ ٹھیک ہے، اے جیڑھا ہے نا، انہاں کوں اساں ڈفرینشیٹ کیویں کریسوں، انہاں کوں مختلف کیویں اساں وکھرے وکھرے لہجے نال اساں بیان کریسوں۔ جیڑھا اساں بے، جیم، ڈال تے گاف کوں اساں ادا کریسوں، ہوں ویلے اساں منہ وچوں ہوا ٻاہر کڈھیسوں، جیویں بے، جیم، ڈال، گاف۔ ہݨ اتھاں تساں ݙیکھو، ٻے، ڄے، ݙال، گاف، ڳاف، ڳئوں جیویں ہوندی ہے، ڳاف۔ اے جیڑھا ہے نا، ہݨ اساں تہاکوں جملے نال ݙسیسوں کہ کیویں انہاں کوں اساں ایکسپلین کریسوں۔ ہݨ اتھاں ݙیکھو، ٻے، ٻے ٻچہ، ٻے ٻلی۔ جیم، جیم اساں اگر آکھسوں تاں جیم ہک خاص لفظ اساکوں لڳدے، لیکن ڄے اساں آکھسوں یا ڄے یا ڄے، ڄنگھ، ڄالی۔ ڄالی کوں کہیں اساں سرائیکی ڄالی کائنا آکھسوں، آکھسوں نے اردو ٻولیندا پئے۔ ڄنگھ کوں اساں ڄنگھ کائنا آکھسوں، جنگ۔ او آکھسوں نے ول جنگ تھی ڳئی ہے۔ ہݨ وی چاؤ گولی تے، بندوق چاؤ تے گولی مارو۔ اساں انگلش تے اردو تہاݙی سمجھݨ کیتے ݙتی ہوئی ہے۔ تساں اے خود ݙیکھ گھنائے جو بھئی انگلش یعنی کیا بݨدی پئی ہے تے اردو کیا بݨدی پئی ہے۔ ݙال، ݙیوا، ݙیوا ہوندے چراغ، ݙانگ، ڈنڈا ہوندے۔ ڳاف، ڳئوں، مطلب گائے۔ ڳاف ڳچی، مطلب گردن۔ نوݨ، وݨ، درخت، ٹری۔ امید کرینداں کہ تہاکوں اے خاص حروف سمجھ آ ڳئے ہوسن۔ اگر سمجھ نہیں آئے تاں تساں کمنٹ وچ اپݨا سوال ݙس سڳدو، اور اگر تہاکوں ذہن وچ کوئی جملہ آندا پئے جیڑھا تساں کتھے ݙٹھے تے تہاکوں او سمجھ نہیں آندا پیا، او ساکوں انسٹاگرام، فیس بک، واٹس ایپ تے سینڈ کر سڳدو۔ اگر سرائیکی دے اسپیشل کورس سکھݨا چاہندو تاں اساکوں واٹس ایپ تے انسٹاگرام تے رابطہ وی کر سڳدو۔ ویڈیو ݙیکھݨ دا ٻہوں ٻہوں شکریہ۔ چنڳی لڳی تاں لائک کرو، چینل کوں سبسکرائب کرو، اپݨے دوستاں نال وی شیئر کرو۔ ملدے ہیں نویں ویڈیو وچ نویں سبق نال۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔